هي چاڻن جو فصل آهي. هي سٺڙين جي جنس آهي جيڪا مڪمل پچي چڪي آهي. مينهن جي ڪري مار کائي ويو آهي جنهن جي ڪري نه ٿيو آهي. جيڪا صحيح هجي ها ته هي هجي ها. اندران ڪڍي. اندران ڪڍي. اهو ڇا جي لاء؟ چوري ڪري ويندا آهن ماڻهو. ۽ هو پئسو وڌيڪ ڏيندو. معنيٰ جيڪو به مارڪيٽ ۾ اچي چوري آهي. ڪٽي به ڪم جي اچي. مسڪين محمود جي ڳوٺ جي ويجهي پهچي ويا آهيون. ان جي اسڪول وٽ پهتا آهيون. هي مسڪين محمود جي اوطاق. هو مرچ کايل آهي مسڪين جي ڀاء جو. هي سائين مسڪين جو وڏو ڀاء آهي. ان کي وٺڻ پيو وڃي مسڪين محمود کي. جهونو ٿي وئي. جهونو ٿي وئي. ان لاء ڪلر برل ڪون ٿيل آهي. ڪلر ڪم نه ايندي آهي واقعي خاص فنڪشن لاء يا ائين ئي خاص موقعي تي يا هميشه ڪندو آهين؟ ڇو ننڍي لاء کان وٺي وار اڇا هئي ڇا؟ ها ننڍپڻ وي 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 پهريان سائي ته کڻ. سڀ خير. ها سڀ خير فرسٽ ڪلاس. صبح نه منهن ڌوتا نه برش کي تيار ڪردا ڏينهن مهل اٿيا آهن. مسڪين محمود جو اسڪول هن جو ڪلاس. اڄ آچر جو ڏينهن آهي اسڪول بند آهي. اسڪول جو ٻيو ڪمرو آهي. هي توهان جي اسڪول جا ٻار آهن؟ هي. ها هي هلياسين درياء تي توهان مثال ڪيو. هي آهي نه اوهان جي تصوير هن پاسي. ها ها مان آهيان شاهجهان علي خان نظير. اهي اسڪول سان آهي؟ نه هي اسڪول سان ڪونهي منهنجو گهر آهي. ها ته بس هليا. ڏٺل آ تنهنجو گهر منهنجو. هلو هلي هڪڙا هلي. پڇو خير ٻاهر آوندي مڙئي چڪر لڳائڻ. ها ها سڀ خير مهرباني.